السلام عليڪم ادا ساجد. وعليڪم السلام. ادا ساجد هڪ طرف برسات بند ڪو نه پئي ٿئي ٻئي طرف عيد ڌنڌا ڪاروبار ڪيئن پيا هلن. سائين اصل ۾ جيڪو ڪاروبار آ اهو عام خاص شهر کي ٻهراڙي کڻندي آ ۽ جيئن برسات وسي آ ٻهراڙي جيڪا به آ ماشاء الله سڀ پنهنجي ڳوٺ هليا ويا آهن ۽ هن مهل شهر صفا ويران لڳو پيو آ خالي لڳو پيو آ برسات جي ڪري ڌنڌي ڪاروبارن کي ڌپ لڳي آهن ۽ ان کان علاوه ڏٺو وڃي ته جيڪي هن مهل غريب مسڪينن جا فصل به تيار آهن ڪڻڪن جا انهن جي لاء به هيء برسات جيڪا آهي نقصانڪار آهي. اڇا هي جيڪو ڏسو ٿا ماشاء الله ترقياتي ڪم ٿيا وري هاڻي قبرن جا نشان لڳا پيا آهن جتي وڃو توهان کي گوري جيڏي گپ ٿي نظر اچي انتظاميا جي ڪارڪردگي هتي توهان کي ڪيئن نظر آئي؟ سائين ڪارڪردگي جيڪا انتظاميا جي اها سڀن جي سامهون آهي. هي اسان جو شهر آ رتوديرو توهان ٻاهر نڪري ڏسندؤ ته جيڪي بلاڪ هلي ويا آهن ان بلاڪن جي مٿئون به گپ ڄمي پئي آ ڪو به معنيٰ جيڪو آ سيٽ اپ ناهي اسان جي شهر جو نه ئي ڪو اهڙو ماحول سٺو آ هن مهل به اسان نڪرون ٿا ٻاهر ته هي اسان جا پير پاچا سڀ گپ ۾ ڀرجي ٿا وڃن. اڇا هتي پنهنجي غلطي ناهي ته نالين گٽرن تي قبضا به اسان ئي ڪيون ويٺا آهيون. جي سائين آهي پنهنجي غلطي به آهي مڃون ٿا اسان جي ڪجهه اهڙا ماڻهو آهن جيڪي پنهنجي شهر جي صفائي جو خيال به نٿا ڪن ۽ نالين جي مٿئون جيڪو آهي ته معنيٰ پنهنجون جڳهيون ٺاهيون، ڪاروبار ٺاهيون، انهيء ڪري نالا به بند ٿا ٿي وڃن. پنهنجون ڪوتاهيون به آهن، پنهنجون ڪوتاهيون به آهن، انتظاميا جون به ڪوتاهيون آهن. اڇا ايران جي باري ۾ آخري سوال. سائين ايران هڪڙو دلير ۽ غيرتمند ملڪ آهي ۽ انهن جا جيڪي به ماڻهو آهن انهن کي اسان سلام ٿا پيش ڪريان پيش ڪيون هو مسلم امت جو دلير ملڪ آهي ۽ اسان انهن کي سلام ٿا پيش ڪيون. مهرباني.